السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. اذا في هذا الفيديو ان شاء الله نحاول ندير لكم واحد ليكزارسيس. هذا ليكزارسيس في غير كيستيون دو كور، يعني اسئله ديال الدرس باش تضبط الدرس مزيان، ديال لو كورو الكتريك كونتيني. اذا ان شاء الله من بعد من الفيديو اللي غيكون جاي ان شاء الله تكون سلسله فيها تمارين تطبيقيه، يعني كيفاش نطبقوا هذاك الدرس ديال لو كورو الكتريك في التمارين. اذا نبداو على بركه الله. سوليني ليكزارسيس هو سوليني لا او لي بون ريبونس، يعني دير واحد السطر تحت من الجواب او الاجوبه الصحيحه. لا بروميير فراز بار كونفونسيون لو كورون الكتريك سيركيل توجور دو لا بون. لو كور بار كونفونسيون يعني اصطلاحيا لو كورون الكتريك يعني يمر توجور دائما من لا بون، يعني من المربط بوزيتيف فيغ لا بون نيجاتيف ا لانتيريور دو جينيراتور، بوزيتيف فيغ لا بون نيجاتيف ا لاكستيريور دو جينيراتور، نيجاتيف فيغ لا بون بوزيتيف ا لاكستيريور دو جينيراتور. حنا كنعرفوا دائما بار كونفونسيون يعني كيكون ا لاكستيريور دو جينيراتور، يعني ما تكونش انتيريور دو جينيراتور. دونك هاد لا فراز ا نحيدوها، خطا. قال لي دابا غير جوج، حنا دابخي لو كور قرينا، حنا داك درنا الفيديو يعني خصوصا لا بارتي نيميرو 1 اللي قرينا فيها هادشي، بان دائما لو كورون راه سيركيل من لا بورن بوزيتيف فيغ لا بورن نيجاتيف ا ليكستيريور دو جينيراتور. دونك لا فراز غتكون هي بي. 2. Si l'intensité et le sens du courant ne changent pas, alors le courant électrique est alternative, continue, variable. Yani l'intensité, chiddat tayar ou le menha dial le courant ma kitghayerch, alors le courant électrique fait hala wach alternative yani mutanawib, continue yani mustamer, variable yani mutaghayer. Idan fait hala bima anna l'intensité ou le sens ma kitghayerouch, ma kitbqa huwa le sens, donc ykon huwa continue. Amma l'alternative ra kitghayer, le sens dial le courant kitghayer ou variable ou بالنسبة الفاريت هو كيتغير. دونك هنايا ناخذو كونتيني لان لانتونسي توجور كتكون كونستانت، كتبقى ثابته. دونك ندوزو لا تخوازيام كاسيون. لانتونسيتي دو كورون ايميزيغ على دا، دونك شده التيار باش كتقاس من جهاز، واش الفولت متر، واش لامبيرومتر، واش ملتي متر. دونك حنا كنعرفو الفولت متر، حنا نشوفو في الدرس اللي غيكون جاي. دونك هاد لاباراي دونك بيرميتون دو ميزيغي لاتونسيون. حنا نشوفو لاتونسيون، حنا مازال ما قريناش. دونك هنا انت فايتك قريتي في الكوليج. بالنسبه للامبيرومتر هو لا ريبونس اللي كنقلب عليها هي لامبيرومتر permet de mesurer l'intensité de courant. Ou aidan le multimètre. Hatta dak mutaaddid alqiyasat fi ta wa l'ampéromètre. Li kunna qulna عندنا on a deux types d'appareils pour mesurer l'intensité de courant, qui l'ampéromètre à aiguille, ou عندنا l'ampéromètre numérique. Ou idan bhal mathalan multimètre, yani kikun kiyati la qima adadiya. Dans un circuit en série, l'intensité de courant est, yani fwahed circuit katkoun en série ala ttawali, l'intensité de courant wach katkoun constante, variable. Idan bطبيعة الحال الجواب اللي غيكون هنا غيكون constant، لان ما كتغيرش. إذن جميع نقاط الدارة الكهربائية المتوالية كتبقى même intensité de courant. ندوزو لا سانكيام كيسيون. دونز ان سيركوي اون سيري، دابا اون سيري نيت باقي فعال التوالي، لانتونسيتي دو كورون كي سور دو جينيراتور، يعني شدة التيار اللي كتخرج من الجينيراتور واش كتكون بلي كروند كو لانتونسيتي كي يونتخ، بلي بوتيت كو لانتونسيتي كي يونتخ، لا ميم كو لانتونسيتي كي يونتخ. على اذا واش كتكون كبر من لانتونسيتي اللي كتخرج ولا صغر من لانتونسيتي كبر من لانتونسيتي اللي كتدخل ولا صغر من لانتونسيتي اللي كتدخل، ولا لا ميم يعني نفس لانتونسيتي كي اللي كتدخل. بطبيعه الحال بما ان احنا قلنا لا اون سيري، راه لانتونسيتي اللي كتدخل هي نفس لانتونسيتي اللي كتخرج، اذا فتعاد تكون لا ميم غيست كونستون. بور ميزيري une intensité de 0,3 ampères, on peut utiliser le calibre convenable. Ou est-ce qu'on utilise 300 mA ou 500 mA ou bien 2 ampères. Et donc, nous allons calculer cette intensité qui est 0,3 ampères. Nous devons خاص يكون الكاليبر كبر من لانتونسيتي اللي حنا مستعملينها، يعني مستعمل اللي بغينا حنايا نستعملوها. دونك حنا 0.3 هذه ملي امبير، حنا فايتنا قلنا باش كدوز من واحد امبير راه كيساوي 10 لابيسونس 3 اون ملي امبير، ولا العكس الا بغيتي دوز من ملي امبير تقسم على 1000 ولا تضرب 10 لابيسونس موان 3، يعني تولي 300 ملي امبير
ampères à droite, on multiplie par 10 à la puissance moins 3, à tatini 0,3. Donc, on a un TCWH, on a un machine convenable, 12,500 à droite, 10 à la puissance moins 3, je t'aoule ampères. Donc, fait le halat, tu lis, je halat, tu lis, on dit, tu lis 0,5, à 0,5, rakbar, mais 0,3. Et donc, je suis convenable, ça te connaît le prix, le calibre, ça te connaît le prix, l'intensité mesurée. Et donc, هذه راه ممكن انني نختارها صحيحه وبطبيعه الحال كنهضر مناسب بلا ما نختار انا هذه اصلا هذه كبر منها من الاحسن ناخذ انا هذه القيمه اللي كبر منها اذا هذه راه كبر بزاف من هذه هاي اصلا عندي انا 500 ملي امبير ندوزو لا سيتيام كيسيون لينيتي دو لانتونسيتي دو كورون الكتريك دون لو سيستيم انترن سي اي le mètre ديال من ديال la distance le volt ديال la tension حنا نشوفو في الدرس الجاي بالنسبه للانتنسيتي ميزوري بار لامبير بار ا كنقولو لا بي ا lorsqu'on frotte une règle en plastique par un morceau de tissu اذا عندما نقوم بحك مثلا واحد راجل واحد مسطره بلاستيكيه بحال داكشي ديال الدرس بواحد القطعه من القماش مثلا شنو قلنا les électrons se déplacent de la règle en plastique vers le morceau de tissu يعني les électrons كينتقلوا من la règle en plastique للمورسو دو تيسي ou les électrons se ou bien les électrons se déplacent du morceau de tissu vers la règle en plastique ou bien la règle en plastique devient électriquement neutre et le morceau de tissu devient électriquement positif. On a appris d'après le cours par convention que les électrons qui entrent dans le morceau de tissu vers le plastique. Il y a fait ça, cette jumla, les électrons se déplacent avec, elle dit qu'on est en train. Donc la jumla, les électrons se déplacent du morceau de tissu vers la règle en plastique. Donc elle dit cette jumla. Mais on a appris que les électrons من كي مروا من كي ينتقلوا من المورسو دو تيسي لا ريغل راه كتولي لا ريغل شارجي نيجاتيفمون دونك هنا قرينا هذه الجمله لا ريغل اون بلاستيك دوفيان الكتريكمون نيجاتيف اذا و لو مورسو دو تيسي دوفيان الكتريكمون بوزيتيف اذا من كي ينتقلوا بالنسبه للمورسو دو تيسي غيولي شارجي بوزيتيفمون وبالنسبه كي ينتقلوا البلاستيك اذا يعني لا ريغل دو اون بلاستيك في هذه الحاله غتولي شارجي نيجاتيفمون اذا حتى هذه لا فراز حتى هي راها صحيحه تسعود dans les mètres يعني في الفلزات لو كورون الكتريك يدي او ديبلاسمون اذا راجع يعزى دونك انا راجع الى ماذا الى واش كنعرفوا لي ميتا شنو فيهم فيهم ديزاتوم باش كيتكونوا من ديزالكترون وهنا يعني هنا نهضروا على ليزالكترون دونك ديزالكترون دون لو سونس كونترير دو سونس كونفونسيون دو كورون الكتريك يعني ليزالكترون كينتقلوا في لو سونس كونفونسيونيل يعني كونترير يعني المنحنى المعاكس ديال لو سونس كونفونسيونيل يعني شنو لو سونس كونفونسيون يعني من لو بون بوزيتيف في لا بون نيجاتيف اليكستيريو générateur. Mais disons dans le sens contraire de sens conventionnel du courant électrique. Disons fait qu'on a quelque chose d'électrolyte, يعني في المحل يعني ما عنديش محل يعني عندي لي ميتو يعني في ليزات دونك هاد الجمله بطبيعتها تكون خاطئه بي. ندوزو لاخرى des électrons dans le sens conventionnel du courant électrique. يعني واش لي زالكترون كينتقلوا في لو سونس كونفونسيونيل في المنحى الموجب في المنحى ديال لو كورون الكتريك. اذا هنا لي زالكترون كيمشيو في لو سونس كونترير دونك لا فراز غتكون هي الاولى اللي غتكون عندنا صحيحه. 10. Les solutions électrolytiques, yani, les solutions, yani, les électrolytes. Donc, le courant, les films, les ions, les cations ou les anions. Le courant électrique, il dit de quoi? Des électrons. Là, il connaît des électrons. Donc, des électrons qui connaissent les métaux. Et là, il y a d'abord, dans le sens contraire de sens conventionnel de courant électrique. Donc, il y a de quoi? Des cations. Ah, des cations, et des anions. Des cations dans le même sens de courant électrique. يعني في نفس الملحة ديال التيار الكهربي اي سلوي دي زانيون دون لو سونس كونترير دو سونس دو سونس دو كورون الكتريك او بيان دي زانيون دون لو ميم سونس دو كورون الكتريك اي سلوي دي كاتيون دون لو سونس كونترير دو كورون الكتريك فين دابا لا فراز لي صحيحه دونك لا فراز لي صحيحه هي بي علاش بي لان لي كاتيون كيكونوا بوزيتيف وكنعرفوا خاص لي كاتيون خاص يمشي من حيت هما بوزيتيف خاص يمشيو لا l'électrode les relie à la borne négative ça tkoun, donc هنا يا راجع لديك le répulsion donc ديك l'attraction binaire بين la بين plus مع le moins donc les cations qui marchent مع le sens électrique ou les anions qui marchent في العكس حيت كيكونوا نيجاتيف خصهم يمشيو la borne plus يعني في هذه الحاله يكونوا في le sens يعني contraire donc عندي هذه هي la phrase اللي غتكون صحيحه
Maintenant, cochez là où les bonnes réponses. L'expression de la quantité d'électricité, ou donc, d'après le cours, l'intensité de courant électrique est exprimée par la sine à la quali d'un nerf d'un soi j'ai dit i égale à q fois delta t ou la i égale à delta t sur q ou la i égale à q sur delta t d'un final sahat qu'on y a rien à ce qu'on a de la laqa donc i égale à la quotient de la quantité de la charge sur la durée delta t. Donc pour mesurer l'intensité de courant électrique, il y a l'appareil qui est un dynamomètre ou un voltmètre ou un ampèremètre. Donc, l'intensité, dynamomètre qui mesure l'intensité de la force, c'est-à-dire la force qui est une mécanique, ou le voltmètre qui est un voltmètre ou qui est un voltmètre ou qui est un pour mesurer la tension. Ou bien l'ampèremètre qui est un voltmètre qui est l'intensité du courant. L'incertitude absolue est exprimée par la relation suivante. Il y a une relation qui est la relation. Sous forme de pourcentage. Donc, بالنسبة للانسيرتيتي ابسولي هي هذه هذه العلاقة. 15e question, هذا هو الاخر عندي. Complete les phrases par les mots suivants. Donc, entre, même, ne, sorte, série. Donc, nous voyons l'intensité de courant électrique reste là, en tout point, d'un circuit on. Donc, là, on a dit, en série. Donc, en série, dit, la même intensité. Donc, la même intensité. La somme des intensités de courant qui, donc, c'est la loi du nœud, qui nous a dit dans le cours, la somme qui entre à un nœud. Donc, le jumeau, le tiarat, derrière le wahad, l'octa. يساوي إتقال على الصوم دي زانتانسي دو كون كي صارت اللي كي خرجوا من هادو نو. إذن هذا هو هاد التمرين. إذن باش ينفعكم باش تضبطوا الدرس مزيان. إذن كنتمنى تكونوا استفدتوا. السلام عليكم ورحمة الله وبركاته.